سلام طعني حبلي زي خبركم من فتوات تخطاتلتي مدف سابوع انتاي مسلمون كم تلموده نساع الزحرنا يوم حاصرتن اوانا ونزولنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما قند نتفاتمنا وهم كنقبل حارة مريت بزبل سيامة كنك أصاص صنحة حايلي كاب ماي صبري قبل على حيلتا سراويت مكل خال إيثيوبيا زس دمم وتهدروا سقمتي بموصاد نار حزبهم كم زي تسنبروا تقاليصلهم ازي زين عاوت سبر زينة حزز بصحنا زرزر حبريت له بسفي حكنا كفلكم بخالي وجنا بكل الأمحرة سراويت فانو سفح تعاوتات ندمز جبهن قدميت ندقس جسيركم سرعة بلصقنا إزعوت زي نيفانو زي خونس نيحو حاتي قبل أجر مكس قريب الله كتسبعوا وياهم كل الأمحرة حزون كيوس أنا أبي كتما بحر در أبزر كبوت تحدروا كامب حيلتا سراويت مكل خال إيثيوبيا نحد حدهم تتخويسهم بزحات كم زقصولو تسمع له زموتون وحدات كم زي خونو تحبير له زرزرو كتسمعهم بركز بول وانا مدلواتنا اسكع فصامه بمصنح كتكتاتلو نعدم لايك كومنت شير سبسكرايب نختقور دما بتحتنا نعدم أبي مكود كامب بستل على وجه حد بزحات وتحدرات إثيوبيا كم زي تقتلون كم زي قصلون تسامع أبي السمينن معرابن إز حويسوك عندما أزاز وتحدروا حيلة تسرعت كم زخون الزنجرلو مكود كامب بستل على جيجت بزحات وتحدرات موتن قصلون كم زخونو لما عن تسامع لهم ما بقى سأت جيجت تمال 4 لكاتيت كل تشان 10 شمونتن عام تمرت بعق قصات رجز رفاد على زي تخايد وتحدروا كم أبتي أبي تحت قصر فانو زاتو زلو كباب نصحان إلى ماز جبر النيدرون متقعتي كفتصمن بزدما حزبي زوقعهم نسخهم يخم بمبال نفانو نمقوام مقبار زبل ممرح زوردن تخون او زو ممرح تنترئيسو قم انت كايد تولر تامحرا زخون موكوننات اتنقورو زلنا قدام مسفانو مبر مس نصحان ايخونن بمبال تقوم مسمعهم صعبهم دحرت قم كمز ترشون يو مربب حابريتا مرب ميديا زتقسم نز سعيبه ابتكام بزركبو سراويت ننحد حدام نابه كبير نيتوخسلو وزعتون تخون بز مسرر دما بزحت قوسلون كموتن كم زخاليو اتحابريتا زملأخت ابزح ساعات ابتكام بزركبو تولر تامحرا ابالات سراويتن مكونناتن تفليم اتقوم نخوردو تغيرم يأسرون كم زلو تتغسلون بتوسخون اتقام بزركبو كتما جوجلفانو يقرب مهلاو سعبهم كخد يخوليم تفحيلهم زي تطرطروا عبالات سراويت مكلخال إيثيوبيا زخونو تولر تامحرم اسكواد زي تبحالة جوجل عبال سراويت مكلخال إيثيوبيا تتعيشهم نظام قدات بقربات خطاتيلو كخرعو تفحيلهم زي تطرطروا أكلات دما جاويو نخقتل ممرحت وحيوه نفسرح كمزاعتوه اتي حبري توسيخو يتقسم كمز بتوسخون وحدات زي بحالو عبالات سراويت مكلخال إيثيوبيا زخونو تولر تامحرم مسمولو عدكم نتخام بلاغيقم بموصاه نافانو يتبرو كمزلو مربز تبحاله ميديا عب زرقو حبريتا تغيسولهم أزي كمزيلو اندهالو سراويت فانو أبي كل الأمحرة زكايدو زلو متأنا سفح وتهدرو وفرطات تناخيرو بمقصال لعلى 10 شمون تزخونو ما أخلوت عبيتنا أنا أشتن كتماتات أبي تحت قزصر كمزأتو تقاليسولهم فانو أبي كربع معلتات حيلتا سراويت مكل خال إيثيوبيا أب تخلل كاكايرو وصنحو سفح وتهدرو من كسقاستطو ببنبال نابي مواسن تكلل تقراي ببزح مصقعو مجمار سعيبو زي جمرو وتهدرو متقعتي بعوتات نقدميت نخد كمزحق زيو زي تقلص بز مسارات دبر تاور حويسو نبركز زبول كبابتات تحت قصر كتو زخاله سراويت فانم نسرعت بلصقنا زي شغله بتقرانيو دما نهزب محرا افويتا زحاب مخانو اندات تقسيركم سراويت فانو نكتماتات كل محرا اب تحت قصر مئتاو مجمارو سيعبو عصبات بلصقنا زخون تولر تمحرا زعاتو وكم زچنقام تقاليصلهم منغست إيثيوبيا اب تخلل بزود دبم ادما بتاين تبحالو حيلتاتن ملشاتاتنا بيلو نجوجل فانو كمكت يزبل امنت ولا قوان تنابروه اوشت حيدت معلتات جوجل فانو زلو عقمي بنصور كاري مخالو سيعبهم سيرعات بلسقنا اب كبير شغلت قاعد تخيلو لهم تقراي كورر اب مش بشاب زركب سرعات بلسقنا فانو از مسل وتهدرو من قصقص زقبر زلو بحاجز حوحات يزبل تر عندما كسمع تجميرو لهم حفشا سراويت فانو اب كل الامحرات زمزقبو زلو سفيح وتهدرو عوتات سرعات بلصقنا تግራይ دهاسيسو ኤርትራ ንምድምሳስ ተሊሙ ዝነበረ ወተሃድራዊ ምንቅስቃሳቱ ከቢድ ዕንቅፋት ክገጥሞ ከም ዝኽኣለ እዩ ተንተንቲ ፖለቲካ እንዳጠቀሱ ዝርከቡ
ካብ ምዕራብ ትግራይ ብውሽጢ ናብ ዝተላኸለ ሓበሬታ ከስግረኩም ሎሚ ከተማታት ምዕራብ ኣይከም ቀደመንን ምንቅስቃስ ቀኒሱ ኣብ ጸለእቲ ፍርሒ ይንበብሎም ህዝብና ዘጽነቱ ዕሱባት ኣመራርሓ ኣስመላሽ ኮሚቴ መጹና ዝብራዕዲ ውሒጥዎም ከም ዝርከብ እዩ ዝወፁ ሓበሬታ ዘመላኽት ምልሻ ምዕራብ ትግራይ ምስ TDF ኣይንዋጋን ኣይተትክሩና ዝብል ጸማም እዝኒ ነዞም ሓይልታት እዚኦም ከም ዝሃቡውን ክፍለጥ ተኻይሉሎም ንኣኼባ ዝጸውዕዎም መብዛሕቶም ምልሻታት ኣይርከብሎምን እቶም ዝርከቡ እንተኾኑ እውን ከመይ ጌርኩም ኢኹም ምስ ዘመናዊ ሰራዊት TDF ከተዋግኡና ተሓስቡ ዘለኹም ዝብል ሰፊሕ ሕቶ ከም ዘልዕለ እቲ ፍልፍል ሓበሬታ ይጠቅስ ብኩሉ አንፈት ከም ዝተኸበበ ዝግምግም አመራርሓ ነንበዓልቱ ስኒት ከም ዘይብሉውን ይንገር ኣብ መንጎኦም ዝተፈጠረ ኣፈላላይ ሕዚ ናብ ዝለዓለ ዘይምትእማን ደረጃ ከም ዝተበጽሐ ዝገልጽ እቲ ፍልፍል ሓበሬታና ብሓይልታት ወያነ ኤርትራ ፋኖን ግብፅን ሱዳንን ንውረርልና ኢሎም ህዝቢ ንምልዓል ዝጀመርዎ ጎስጓስ ሙሉ ንሙሉ ፈሺሉ እዩ ኣመንጎ ህዝብን ብገበን ዝጠልቀ ያስመላሽ ኮሚቴ ዘሎ ኣፈላላይ እውን ኣብ ዘይተዓረቀሉ ብርኪ ከም ዝበጽሐ እዩ ዝጥቀስ ካብ ዝተፈላላይ ከባብታት ትግራይ ንወረራ ዝጽጋዕ ዘሎ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብድሕሪት ብፋኖ ከቢድ ኪሳራ ይጉልበብ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ሰራዊት ብልጽግና ትማሊ ንከተማ ደብረ ታቦር ለቂቁ ምውፁ ሲዒቦም ፋኖ ነታ ከተማ ኣብ ትሕቲ ቁጽጽር ክእቱ ከም ዝኽኣለ ምጥቃስና ዝዝከር እዩ ሓይልታት ኣስመላሽ ኮሚቴ እውን ብልጽግና ንኣምሓራ ንሓይልታት ፋኖ ለቂቁ ከም ዝወፀ ንሰራዊት ትግራይ እውን ኣርኪቡና ክወጽእ ዝብል ስጋኣታን ጽላልይዎም ከም ዝርከቡ እዩ እንዳተጠቀሰ ዝርከብ ኣብ ጸለምቲ ብሹም ሓራ መሬት ተዋፊሮም ዝጸንሑ ሓይልታት ትግራይ አንጻር ስርዓት ብልጽግና ከቢድ ዝተባሃለ ውግእ ብምክያድ ናብ ሰራዊት ትግራይ ምእታዎም ተገሊጹሎም ብሻለቃ ሓድሽ ዝምራሕ ኣብ ከባቢ ጸለምቲ ብፍላይ ድማ ማይ ጸብሪ ተንቀሳቀስ ዝነበረ ሓይሊ ምስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ተዋጊኡ ከቢድ ዝተባሃለ ዋጋ ከፊሉ ብርክት ዝበለ ከበርቲ ብረት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ማሪኹም ናብ ሰራዊት ትግራይ ከዓቱ ከም ዝኽኣል ዝተገለጸ ኣብዚ ሕዚ ሰዓት እውን ዓዲ ገብሩ ተባሂሉ ኣብ ዝፍለጥ ከባቢ ናብ ሰራዊት ምክልኻል ትግራይ ከም ዝተጸንበረ እዩ ሕዚ ዝበጽሐና ሰበር ዜና ዘመላኽት እዞም ጀጋኑ ሰራዊት ምክልኻል ትግራይ ነበር ድሓር ከዓ ሓራ መሬት ብዝብል ምንቅስቃስ ዝፍለጡ ሓይልታት ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምጥፋእ ተድሊሙ ዝጀመሮም ምንቅስቃስ ጸኒሑ ዋላ እኳ እንተኾነ ተረዲእዎም ከቢድ መስዋዕት ዋላ እኳ እንተኸፈሉ ናብ ህዝቦም ተጸንቢሮም ምስ ሰራዊት ትግራይ ተሰሊፎም ህልውና ትግራይን ግዛእታዊ ሓድነት ትግራይ ንምርግጋጽ ኣብ ዝግበር ቃልሲ ንምስላፍ ከም ዝወሰኑ እዩ ዝተገለጸ ምስ ሓራ መሬት ተታሒዙ ካሊ ሰበር ዜና ዝተሰብዐ እንትኸውን ነበር ላዕለዋይ ኣመራርሓ ሰራዊት ምክልኻል ትግራይ ዝኾነ ደጀን ሃይለማርያም ካብ ዓፋር ሎሚ ናብ ከተማ መቐለ ምእታው እዩ ዝተገለጸ ትማሊ ክልተ ላዕሎት ኣመራርሓ ሰራዊት ሓራ መሬት ናብ ትግራይ ምእታዎም ዝዝከር እንትኸውን ሎማዓንቲ ከዓ ተጋዳላይ ደጀን ሃይለማርያም ሓላፊና ኣመሓዳርን ግንባር ክልተ ዝነበረ ንክልተ ዕጡቃት ዓፋር ሒዙ ናብ መሬት ትግራይ ከም ዝኣተወ እዩ ሕዚ ዝበጽሐና ሓበሬታ ዘመላኽት